يو الدراري، مرحبا بكم في فيديو جديد. وهاد النوبة ما جيناكمش بودكاست، ما جيناكم فلوغ. واليوم انا مع نونا. مرحبا بكم معنا اليوم في حلقة جديدة. هذه المرة كما قال سعد ما جيناكمش بودكاست، جيناكم اوتسايد. جينا نصوروا واحد البلاصة مشهورة في باري ديال ستريت ورك اوت، ومعنا واحد الاخصائي في ستريت ورك اوت اللي هو السي محسيني. ضيف مفاجأة. السلام عليكم. اول حاجه ماشي اخصائي، انا عايش شي واحد كنتريني عادي بيسمع الدراري. لا واش ما بيدي يحسن مني انا. اسمع الدراري، هذا النهار الجو زوين كما كتشوفوا، اخصائي ومتواضع. الجو زوين. باري ملي كيكون فيها الجو زوين الناس كيخرجوا، حتى حنا خرجنا وجينا لواحد البلاصه اللي معروفه ستريت ورك اوت في باري، فيها غير مقدرين بزاف. وانتم تشوفوا دابا شويه، خليكم معنا. هاد البلاصه سميتها بيرسي. ليتس جو. مرتاح في الكاميرا اخي. بحيث راه ضارب واحد تيشيرت سوبرمان كيعطي لي انرجي. كما قالوا الدراري، هاد القنت راه مشهور بزاف للناس اللي كيديروا ستريت ورك اوت. ستريت ورك اوت هي لونطرينمون بلا لا صال فيت، بلا حديد، غير الثقل ديال الجسد ديالك فيت. كتلعب بارفيكس تراكسيون. كيكون صعب من الورك اوت. المهم كيكون مبدل فيت، لان ماشي نفس لي موفمون، حتى الفورما كتكون مبدله. اللي كيكون بروفيسيونيل في ستريت ورك اوت ماشي بحال الحدايدي. وحنا اليوم جينا نجربوا هاد لا ديسيبلين، وجينا نهضروا. يمكن الا تلاقينا شي واحد هنا بروفيسيونيل اخصائي اكثر محسيني، نقدروا حتى نهضروا معاه الراي ديالو في ستريت ورك اوت. يلا خليكم معنا، ليتس جو. القضيه اللي في شكال في هاد لعبه ستريت ورك اوت هي فين جات حدا لا كار ديال لي بوس. هي كارد لي بوس ديال فليكس بوس، سي انترناسيونال. هذه نقول اوروبيين، جميع انحاء اوروبا انترناسيونال. دونك الناس كيترينيو وكيدوزو حداهم بنادم بلا فاليز. ما عرفتش كيبان لكم تما غاديين بلا فاليز، فهمتيني؟ غريبه الناس من جميع انحاء اوروبا هنا جالسين وكيساينوا البوس الحوايج وديكو كيجيو يتفرجوا في هادو اللي كيترينيو. خونا وحنا نشوفوا. يلا نحاولوا نبداو دابا السيونس. ليتس جو. مزيانه. اخي سيمون، شنو نديرو هاد النهار؟ شنو البروغرام؟ هاد النهار بان ليا 3 زيكزو سامبل: تراكسيون، بومب، ديبس وليني. قبل ما نبداو هادشي عرفتي شوفوا مزيان. ليتس جو. تيراو كيجيبو في الكار ميها عالمية وساتيفا بيز لوكال غنجيبو كان نابيلا طاب. صافي نقولوا نديرو 5 ديال التراكسيون، 10 مينيموم. اوكي 10 مينيموم. 10 ديال التراكسيون. لا 10 تراكسيون مينيموم في 5 سيري. 5 سيري و10 تراكسيون. ان شاء الله بربي. 10 بون انا 5 مينيموم. جبت سافي واش حمق. ما تطلعش كامل، لا سخن صاحبي. يو باغي يطلعنيش انا اخي. جولي على جولي، ما خصكش تغزل. نحاول ندير اكثر من 5 باش نسمى داك الصوت. يلا دابا انا ما كنسمعش. اسخر لكم نيشان دابا نتوما بديتو سخانه صاحبي. كيهبطش. ما كيهبطش، كيغش. غشاش. انا غش اخويا كنغش. Ain't nothing come on me back. بانتيري فيا واحد عارف راسو ماشي بوس. Ain't nothing come on me back. قال لاقا همي باقي انت يلا خدني ما جاي في اي كوس. Ain't nothing come on me back. قام التان ما ينيقا انا ميدو. لا في سي حار ليكيب. وليدي في كل سيري مخلي فيها برهوش. جاتك المزيكا اخي. اخي الاغاني عندهم ان بوان تري فور على بنادم اخي، كيموتيفيو. وانا الراب كيعجبني الراب. كي جاتك المزيكا اخي سعد؟ ناضيه اخي كتامبيونسي. اي ولا الثانيه. اشوف احمد كيجي تريني بالمكانه ديال نضادر المكانه ونضادر باش نشوفك اخي. ما قال باش نشوف الوقت. God damn بارز السروه ديال روكي. نطلعوا مزيان. تين نايس. هنا الدراري مور ما سالينا اول اكزرسيس اللي كان هو التراكسيون، دزنا الاكزرسيس الثاني اللي كان هو الديبس، واللي صراحه جاني صعيب بزاف، ولكن الدراري راكم كتشوفوا داروه فاسيلمون.
المهم هادشي كله جا عندنا داك اللي لابس الاورانج اللي كيدور حدانا راكم تشوفوه في الفيديو، وعرفنا على راسو سميتو الشانتي، وقال لك هو قديم بزاف هاد بيرسي، قديم بزاف هاد البلاصه فين كيديروا ستريت ورك اوت. درنا معاه انترفيو شرح لنا كيفاش انه هاد السبور فهو احسن من لاصال، وموراها ورانا داكشي علاش قاد. الصراحه it was very impressive. نخليكم تشوفوا في الفيديو. Arrêter le sport, je veux dire vraiment une pause au moins à 1 an. Ouais. Quand tu vois tout ce que tu perds, alors que tu vas à la salle, tu prends de la masse. Mais quand tu vois t'arrêtes pendant 1 an, tout ce que tu perds, ça te montre que c'est pas. Et quand tu reprends juste poids de corps, tu vois que toi ton je veux dire, tout le monde a jongle entre son poids de forme et son poids faible. Et quand tu vois que ton poids de forme, tu le dépasses rien qu'au poids de corps, tu vois, et que tu es plus tracé, tu es moins... Parce qu'avant, quand je faisais la salle aussi, j'étais comme ça, j'arrivais même pas à mettre mon bras d'air d'eau. Tu vois, je manquais de souplesse. Mais là, t'es souple, t'es plus rapide. Je pesais quoi, 75 kilos. Alors d'aujourd'hui, je pèse 77 kilos et je suis plus à l'aise avec mon poids, je suis plus souple. Pour le corps, je pense que c'est mieux, pour la santé. C'est mieux, tu fais une pause, tu vas voir. Tu ne vis pas pareil. On va même pas penser que tu as arrêté, on va penser que tu as fait une sèche. On verra plus la définition des muscles. Mais on va jamais penser que tu as arrêté. Ça, il dit c'est de la gonflette. C'est vrai, en fait. Tu gonfles, après, tu te... Moi, je vais dire, hein, t'as vu ce que je fais à la barre? Ouais. Imagine, je fais ça en salle. Il n'y a plus personne qui s'entraîne dans la salle. Ça m'est arrivé à Basic Fit, à Fitness Park. Ça me fait rigoler à chaque fois. وهنايا الدراري شانتي كيتسنى اللحظه في المزيكا باش يبدا الفري ستايل ديالو، حيت هادشي فيه ان كوتي ارتستيك اون بليس دو كوتي سبورتيف. خليكم تشوفوا. 35 au Palazzo, pour enlever mon stress, faut une thalasso. J'ai donné ma santé pour la Yaska. L'adrénaline me colle à la peau. Canon tout froid, climat d'Alaska. Bientôt 30 ans, je suis plus dans les blabla. Je pense au péripéties derrière le hublot. Je pense au péripéties derrière le hublot. Ah, ne bouge pas déchargé. J'ai plus d'honneur si je dois t'effacer. 1 kilo, 10 kilos de l'ondée. On fait comme nos pécous sont dégradés. On essaie de les embellir. On mange, on range sur le côté. Je me demande si c'est ces deux traits qui viendront me calmer ou bien la nicotine. Je sais qui doit appeler pour ligoter. Gratuitement ils me rendront service. Je sais qui doit appeler pour ligoter. Gratuitement ils me rendront service. Coco les Schengen de Guyane. Je suis dans le bus à tourner comme Rihanna. تقريبا واحد راجل شارف 80 عام كيدير واحد الحركات غريبه، واحد الرولاد ما فهمنا فيها والو، لذلك قلت هذه الفرصه باش نسولوه منين تعلم هذا الشيء وكيفاش في هذا لاج ديالو مازال كيقدر يدير هذا الشيء. Vous venez ici souvent pour vous entraîner? De temps en temps. Et comment vous trouvez l'ambiance? Non, parce qu'il y a très bon. Il y a trop de monde. Oui, ok. Parce que c'est l'endroit le plus connu en France pour faire du street workout. C'est normal, il y a trop de monde. Parce qu'il y a trop de monde. Mais vous aussi, vous êtes musclé. Non, j'ai pas de... بون انترفيو ديال الله يحسن العوان، حيت هو ما عندوش مع الفرونسي، والصراحه سولته وبدا كيخرج ويدخل في الهضره، لذلك قال لنا شوف حيد عليا الانترفيو نديرو نوريكم علاش قاد، ورانا صاموس. Moi, je t'avais dit dès le départ, il était très chaud. il est chaud. Il est très chaud. Je m'attendais pas à ça, je m'attendais pas à ça. Moi, je pourrais pas faire ça. Ouais. Pour ça, en fait, les apparences, elles s'en trompent. Ah, d'accord. Ça, c'est... Ah là là, incroyable. Incroyable. Bravo. C'est vrai, c'est 82 ans. Hein. Ah, 82 ans. Ouais, 82 ans. Ça fait longtemps que vous entraînez comme ça? Oh, ça fait quelques années qu'on met les... Ouais, il faut des années quand même pour maîtriser ça. Bien sûr. Ouais, bah, franchement, bravo. Moi, on je est fais impressionnés. des cas aussi. Hein. Patrick. Moi, c'est ça. Ça, t'es planté ça. Ça y est, vous les pompes. Maintenant, c'est les pentes. On a déjà redonné le compte. Aïe, Mais je vais enchaîner des séries. vas-y.
ليتس جو. Moi chérie fleur BNB اللي عندي todo bien tranquille hermano اي مشكلة عنده الحل نفاري ويبالو لما دخلنا دبو ديامون دخول الجالو راس مالو مي بلا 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 كثرة البارول. احنا سالينا الدراري لونطريمون ديال هاد النهار في هاد البلاصه ميتيك اللي هي بيرسي. تلقينا شانتي وباتريك في عمرو 80 عام باتريك تبارك الله. و أزياتيك يعني. ازياتيك عنده لي زار مارسيو كيدير الجيم باز كلشي. كيدير شي حركه الكونغ فو. اييه كي جاك اخي احمد هادشي؟ عجبتني هاد لومبيونس بزاف. كما قلنا قبيله كاين اسبري سبورتيف اكثر من لاصال. كاين روح رياضيه بنادم كيجيك كيسلم عليك ما كتعرفوش كيعلمك كيوريك داك. كاين واحد زعما واحد الروح زوينه اللي ما تلقاهاش في لاصال. قليل تلقاها في لاصال بنادم كيجي كيتريني ما كيهضرش كيبقى في الموسيقى كذا. هنا الموسيقى كاينه جو اون بلوس كتشم الهواء وعجبتني هاد الرياضه الصراحه زوينه. سيمون شي كلمه؟ كلمه هو انه راه باينه فينا انه عجبنا الحال بزاف عيينا بزاف ترينا مزيان. لومبيونس انتم كيما شفتوا في لي فيديو راه الموسيقى بنادم اوفير كيجيو معاك كيعلمك شي حوايج انت ما عارفهمش هادشي ما تلقاش في لي صال والله لقيتيه. دونك عليها لي بارك ستريت ورك اوت سي بونين ديال الناس اللي باغيين يبداو بلوس فابور. والله الدراري بدينا بروباغوند ديال ستريت ورك اوت. بروباغوند اون لا لونس انت مستمتع ترجع بعدا انت الاول. ترو بعيده شويه داكشي علاش ما كنمشي لواحد وحدايا في الدار. يمشي يشوفها ويرجع. والله الا كندير ستريت ورك اوت شنو بغيت كنبقى ندير دي تراكسيون صافي. ايوا نتلاقاو العام الجاي نشوفوا وستريت راه ماشي ساهل. ويلسي لا صعيب. هذا كيكون جول والله الا تكون 82 عام ناري اصاحبي. ديرها دابا صدمني والله صدمني. بغيف دراري شكرا على المتابعه. ما تنساوش لايك سبسكرايب واللعيبات ونتلاقاو فيديو جديد. تشاو.